الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، واجہ جستائیں کہ ما گتر ءَ نشتگاں اور گتر ءَ ادا 15 ریال مثلاً گوشگ بیتا کہ اے آئی ءِ فطرانہ ایں، زکاة الفطر ایں۔ اور ما لوٹاں ملکا دیانے تو آیا چے حساب دیانے، ہم کیلو حسابا یا کہ ہمے حسابا؟ تو کہ گتر ءَ نشتگے اور گتر ءَ ہمے مقرر ایں کہ 15 ریال ایں مثلاً، تو ہمے حساب دے۔ تو ہمے حساب دے، پرچے تو ہمے ملکا نشتگے۔ تو گڑا ہمے ملکا کہ نشتگے، ہمے حسابا اودا در بکنے۔ 15 ریال حسابا۔ یا کہ کجا ملکا نشتگے ہما حسابا گشینگ بی، ہمے حسابا بدئے اودا زراں۔ اور اودا بگوشے کہ اشاں دان بکناں، تی آرت بکناں تو مسکیناں بدیاں، بہر بکناں۔ تو ہما ملکا کہ نشتگے، ہما ملک ءِ حسابا زکاة الفطر گشینگ بیت۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔